ساکوں کوئی اطلاع ملی ہے، کوئی غریب گروپ جیویں تساں ہݨ سݨدے پئے وے بݨدا پئے، تاں اساں حاضر تھی ڳئے ہیں، ساکوں ایجنڈے دا وی پتہ لڳ ڳیا ہے۔ انشاءاللہ جیڑھا مناسب فیصلہ مشورہ ہوسی۔ سب توں وݙی خوشی ڳالھ ہے، سب توں بہتر ڳالھ ہے کہ ملک صاحب جیویں آکھیا نا، کم از کم ایں گروپ دا اے فائدہ تھیسی کہ چاچے مامے کول کم از کم جان چھٹ ویسی۔ چاچے مامے کول جان چھٹسی تاں اڳوں تے ویسوں، نہیں تاں اتھائیں دے اتھائیں کھڑے۔ باقی جیڑھا انشاءاللہ کوئی سیاسی فیصلہ ہے، انشاءاللہ جیڑھا وی چاچے مامے کول جان کیویں چھٹسی؟ مامے جان چھڑیسن یا چاچے جان چھڑیسن؟ نہیں، کتھائیں مامے بݨے کھڑن، کتھائیں چاچے بݨے کھڑن۔ ڳالھ کرݨ دا مقصد اے کہ تقریباً 35، 20، 30 سالاں ساݙی ایج دے مطابق تاں اساں جیلے ݙٹھا ہے، اے بندے لیڈ تے ہوندے۔ سٹی 2 ہے، سٹی 1 ہے، جتھے ہی چاچے مامے لیڈ کریندے۔ جیلے الیکشن ختم تھی ویندے، سیاسی اپݨے اسلام آباد دو لڳا ویندے۔ اتھاں کم چاچے مامے تے تھیندا، غریب دا نہیں تھیندا۔ تاں کوشش اے ہے کہ اللہ کرے کوئی غریب دی آواز بلند تھیوے، غریب دا کم تھیوے۔ جی جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام محمد رمضان سگڑ، لانگ خیر شاہ دا۔ تے میݙی پہلی ملاقات ہے ایں میٹنگ سیاسی حوالے دے نال۔ انہاں دی بڑی مہربانی ہے ملک اورنگزیب تے سئیں سگڑ دی جو انہاں میکوں آکھا ہے۔ تے میکوں تاں ایں شے دا تجربہ کونی۔ تے بہرحال جیڑھے ڳالھیں تھیندے پئن، انشاءاللہ جیڑھا اے فیصلہ کریسن، چونکہ میں بالکل پہلی پہلی میݙی سیاسی میٹنگ ہے تے مشورہ ہے، تے انشاءاللہ جیڑھا وی اے کریسن تے اے بہتر ڄاݨدن، تے میں انہاں دے نال ہاں، انشاءاللہ جیڑھا ساݙے کول تعاون تھیسی۔ شکریہ، خاص کر ملک اورنگزیب دا، غفار ممبر صاحب، حاجی سعید سگڑ صاحب، غلام حسین اعوان صاحب، ٻئے دوست ٻیٹھے، ساراں دا شکریہ کہ انہاں ہک ایسا پروگرام بݨائے کہ دھپاں اچ تھی تے سیاسی حوالے نال بہت شکر گزار ہے کہ انہاں ہک ہمدردی واسطے لوگاں دی اس واسطے اے پروگرام بݨائے، بہت اچھا کیتا نے۔ اور اس گروپ وچ اسیں شامل ہیں، ایز اے ورکر، ایز اے رکن پہلے کول موجود ہیں اور ہݨ انشاءاللہ نال ہیں انہاں دے، تے آئندہ وی نال رہسوں۔ جیڑھا انہاں دا فیصلہ ہوسی اوندے اساں تائید کریسوں ہمیشہ واسطے۔ انشاءاللہ جیڑھا وی کوئی ہوسی پروگرام اوندے وچ اساں اڳوں کھڑے ہوسوں پہلے پہلے۔ تے میرا خیال ہے بہت بہترین ایہا کیتا ہے، سوچ کیتی نے۔ تے علاقے واسطے وی فائدہ رہسی ہر پلیٹ فارم تے۔ تے انشاءاللہ میرا خیال ہے کوئی ایسی کمی ساݙے کول نہ ہوسی۔ بڑی مہربانی، نوازش۔ جی سر۔ السلام علیکم سر۔ کیا نام ہے تہاݙے؟ منیر سر جی۔ منیر صاحب، تساں اے ݙسو، اے گروپ وچ تساں آ ڳئے وے۔ جی سر۔ تساں کیا اے جیڑھے تہاݙے اپݨے علاقے دے مسائل ہن، جی، جی۔ انہاں دے وچ شامل تھیندے پئے وے؟ جی، جی، علاقے دے مسائل ہن۔ ہاں۔ اساں تاں ماشاءاللہ احمد نال ہاسے کہ لیکن سیلاب جیڑھے ٹائم آیا ہے، احمد ساݙو خیال ہی بھی نہیں رکھا۔ اللہ بھلا کرے عزیز اللہ خان دا، لیکن حکومت ہی کو نہیں، اس ویلے امداد ہی کیتی ہے، کھڑا رہی ہے، لیکن ہݨ اوکھا وقت جیڑھے ویلے آسی تے اساں عزیز اللہ نال کھڑدے پئے ہیں۔ ساݙی سپورٹ تے ملک صاحب دا شکریہ ادا کریندے، ملک جیں تے اشارہ ساکوں ݙیسی، ڈھاپ صاحب، اساں اوندے نال ہیں انشاءاللہ۔ مہربانی۔ ساکوں ایں بارے تاں کوئی پتہ کونی، ملک صاحب آکھے بھئی ایویں ہک اکٹھ ہے تے اتھائیں پروگرام ہے کوئی، ساکوں کوئی پتہ کونی سیاسی پروگرام ہے کش ہے۔ تاں باقی اے ہے جو اساں ملک صاحب کوں آکھسوں اینجھا بندہ چݨو جس نال ساݙی عزت ہووے، عزت والا بندہ ہووے، جیڑھی ہووے، ساݙی اپݨی پہچاݨ ہووے، اپݨی عزت ہووے۔ اے نہ ہووے جو اساں کم دو ونڄوں تے او آکھے فلاݨے بندے کوں گھن آسو تاں کم تھیسی، نہیں تاں نہ تھیسی۔ ہاں، اے وݙی ڳالھ ہے۔ جی۔ جی، بس ساݙا ایہو مطالبہ ہے ملک صاحب کول۔ تساں ہݨ اے ݙسو، اے ساڑاں دی رہ آ ڳئی ہے تے اساں تہاݙے کول اے پچھسوں کہ تقریباً اشارہ عزیز اللہ دو ویندا پیا ہے، تے تساں کیا آکھسو؟ کوئی پارٹی یا کوئی ٻیا نمائندہ تساں چݨسو یا اوہی ہے؟ کلیئر کیتی ونڄو نا جی۔ ڈاکٹر صاحب، ایویں ہے کہ ہاں کلیئر کرݨ وچ تھوڑا جیہا اساں تہاکوں کول ٹائم گھنسوں، کیونکہ ساݙے کم از کم 10 کول 15، 20 جیڑھے ممبرز ہن، او اپݨی کوئی ذاتی مصروفیات دی وجہ کول شرکت نہیں کر سڳے نا۔ تے اساݙی رائے جیڑھی ہے، شکر الحمدللہ تساں سݨ گھدی ہے، اساں جیڑھا فیصلہ کریسوں، اپݨے لوگاں دی بھلائی واسطے فیصلہ کریسوں۔ بھاویں ہووے عزیز اللہ، بھاویں ہووے احمد خان، بھاویں ہووے سمیع اللہ لزئی، اساں انہاں کوں نہیں ݙیکھݨا۔ اساں صرف اور صرف اپݨے ٻچیاں دے مستقبل کوں ݙیکھݨا ہے، کیونکہ اے ٹوٹل جیڑھے ہن، ہک ݙینہہ ووٹ گھن کے 5 سال غائب۔ نہیں، اے چیز اساں بالکل نہیں ہووݨ ݙیوݨا، اللہ دے حکم نال انشاءاللہ۔ باقی تہاکوں اساں اڳے وی آکھے کہ اساں شکر الحمدللہ اساں آہدے ہیں کہ پہلے پاکستان تے بعد اچ ٻئے۔ پاکستان، اللہ پاک پاکستان کوں آباد رکھے، اللہ پاکستان دے جتنے ادارے ہن انہاں کوں آباد رکھے۔ ساݙے دوست جتنے ہن، شکر الحمدللہ اس چیز دے قائل ہن کہ اساں کہیں دے واسطے اس قسم دا فیصلہ نہیں کرݨا۔ فیصلہ صرف اپݨی بھلائی دا کرݨا ہے، فیصلہ صرف اپݨے علاقے دی اس کم دا کرݨا ہے جیڑھا ساݙے علاقے دی خدمت کریسی۔ اساں اس وقت کہیں سیاسی دے نال اعلان نہیں کریندے پئے۔ اے ڈاکٹر صاحب، اپݨا لیاقت بھائی، اے تہاکوں کلیئر آکھدے پئے ہیں کہ ہالے ساݙا فیصلہ جیڑھا ہے رائے ہے۔ اساں ہک ٻئے دی رائے گھدی ہے، اساں ایکوں ہالے فائنل نہیں کریندے پئے۔ جس ٹائم اساں فائنل کریسوں تاں پہلے بھرا تساں ہوسو، اساں پریس کانفرنس کریسوں اپݨے لیڈر دے نال۔ ساݙیاں کجھ ڳالھیں جیڑھیاں ہن، کجھ اوندے نال تھی چکیاں ہن، کجھ لیڈراں دے نال نہیں تھیاں۔ اوندے بعد اساں وت ہک کمیٹی بݨا کے ٻہوݨا ہے۔ باقی تریجھی ڳالھ ہے، میرے سارے دوست سݨدے ٻیٹھن کہ اے غریباں گروپ اے نہ ہوسی کہ ملک اورنگزیب صرف ہک بندے کوں چا کے لڳا ویسی تے کم کرا آسی، نہیں۔ باقاعدہ ساݙی کمیٹی ہوسی اور انشاءاللہ اساں اپݨا دفتر بݨیسوں، آپ افورڈ کریسوں انشاءاللہ۔ جیڑھے ساݙے دوست دا کوئی وی کم ہوسی، اساں اتھے ہک رجسٹر رکھیسوں، اوندے اتے اساں اپݨی کمپلینٹ لکھسوں بھئی اے ساݙا اے مسئلہ ہے۔ جیویں ہݨ واپڈے دا مسئلہ ہے، اساں 10، 15 بندے اکٹھے تھی کے ایس ڈی او کوں ملسوں، 10، 15 بندے تھی کے ایریگیشن دے ایس ڈی او کوں ملسوں، ایکسن کوں ملسوں۔ مقصد ہے کہ ساݙا ایم پی اے کول ساݙا اپݨا اے گروپ زیادہ ایم پی اے ہوسی انشاءاللہ۔ اور اے ایم پی اے تاں ہک ساݙے محتاج ہن، اساں ایم پی اے دے محتاج نہ ہیں۔ پہلی دیہاڑ کول شکر الحمدللہ اگر علی امین نال کھڑے ہیں تاں کم کروائے سے، لوگاں دی خدمت کیتی سے، علاقے دی خدمت کیتی سے۔ اور اے تہاݙے اڳوں ڈھکی چھپی نہیں، ساݙے علاقے دے وچ تساں پتہ کرو، بغیر لالچ اساں شکر الحمدللہ اپݨے دوستاں دے نال کھڑوتے رہے ہیں، اپݨے جیڑھے ساݙے پی ٹی I دے غریب ورکر ہن، جنہاں تے اس وقت مسئلے مسائل بݨے ہن، انہاں دے نال ہی شکر الحمدللہ شانہ بشانہ کھڑوتے رہے ہیں۔ والسلام ڈاکٹر صاحب، بہت بہت شکریہ۔ ملک صاحب، ہک ڳالھ رہ ڳئی ہے، میں سارے دے سامݨے کرݨا چاہنا کہ واحد تحصیل پاٹ پورے یا تحصیل ڈیرہ ہے تے سٹی 2 دے وچ پہلی دفعہ ݙیہدے پئے کہ اکٹھ تھیندا پیا ہے۔ اساݙے خاص کر سٹی 2 دے لوگاں دا، تے او ہک منشور گھن کے آندے پئے ہن، ہک رائے گھن کے آندے پئے ہن، ہک کمیٹی بݨیندے پئے ہن، ہک اکٹھے ہن، اس واسطے اے پہلی دفعہ ݙیہدے پئے۔ اے نہ تاں مطلب ہے پاٹ پور سائیڈ ہی تھی ہے کتھائیں، تے نہ ٻئی جاہ تے تھی، اے پہلی دفعہ ہے۔ ملک صاحب، اے تہاکوں داد ݙیسوں، اے تہاݙا ٻہوں وݙا کریڈٹ ہے، اکٹھا کیتے نے لوگاں کوں۔ ڈاکٹر صاحب، اے کریڈٹ میرے سارے دوستاں دو ویندا ہے، ہدایت خان بلوچ دو ویندا ہے، غفار چیئرمین دو ویندا ہے، ملک سعید دو ویندا ہے، ملک غلام حسین دو ویندا ہے، ملک امان اللہ کھر، ہک ہک دا چیدہ چیدہ میں ناں چاواں تاں او میرے خیال ہے کافی، ڈاکٹر عزیز صاحب ہن، مئی خان بلوچ صاحب ہن۔ تاں مقصد ہے کہ ساݙے پراݨے دوست ہن، پراݨے ورکر ہن، عزیز جوانا ٻیٹھن، ملک گزار سگو ٻیٹھن۔ تاں اساں اس چیز کوں اکٹھا کر کے کریندے پئے ہیں کہ اللہ تعالیٰ ساکوں اس چیز وچ کامیابی ݙیوے۔ اللہ تعالیٰ اساں اس کامیابی دے وچ انشاءاللہ ہک ٻئے دا ساتھ ݙیوں۔ تے میرے خیال ہے میݙی ایہا رائے ہے، میݙی ایہا کوشش ہے کہ میں دوستاں دے نال مل کے چلاں۔ میکوں شوق نہیں کہ ون مین شو، ون مین شو بالکل کݙاہیں نہیں چلدا ہوندا۔ ون مین شو دا تہاݙے سامݨے پتہ ہوندا ہے کہ ہک ݙینہہ the time ہوندا ہے۔ دوستاں کوں مل کے چلسو، اکٹھے چلسو تاں خوشی وی ہوسی، کم وی تھیسن، علاقے دی بھلائی وی ہوسی۔ اساں سارے اکٹھے چل کوں کم از کم اڄ میرے خیال ہے کہ 15، 20، 25 گاؤں دے لوگ آئے ٻیٹھن۔ اگر اساں اکٹھے تھی کے ہک گروپ سارا کامیاب تھی ونڄے، اساں این جی اوز کوں کروا سڳنے ہیں، اساں ہر بندے کول کم کروا سڳنے ہیں، کمشنر کول کروا سڳنے ہیں، ڈی سی کول کروا سڳنے ہیں، اے سی کول کروا سڳنے ہیں۔ ہر بندے تک ساݙی اپݨی صرف اس گروپ دی ایہا ہوسی۔ کوئی ایم پی اے دی ساکوں اگر ضرورت پئی تاں ایم پی اے دی ضرورت پوسی، نہیں تاں ساݙا شکر الحمدللہ ساݙا ہک اپݨا مقام ہی ہے، ساݙا اپݨا ہک ناں ہی ہے، لیکن اساں اس کوں کامیاب کرݨا چاہنے ہیں۔ اے غریب گروپ جیڑھا ہے، انشاءاللہ اے ساݙی طاقت ہے۔ اساں اس طاقت دے واسطے اے گروپ بݨائے۔ غفار چیئرمین صاحب دا میں مشکور ہاں، ملک سعید دا مشکور ہاں، ہدایت خان ہے، ساجد ہوݨاں ہن، سارے ہن، کفایت گبل ہے، بلال ممبر ہے۔ میرے سارے دوست انشاءاللہ میرے تے اعتماد کریندن، کیونکہ میں کہیں دے اعتماد دے اتے ٹھیس نہیں پہنچایا۔ میں صرف اور صرف کوشش کرینا کہ کہیں دوست دا کم تھی ونڄے، باقی دعا۔ والسلام۔ اچھا ملک صاحب، تساں جیڑھی اے کمیٹی بݨائی ہے، غریب گروپ بݨائے، کیا تساں خود ملاقاتاں کریسو سیاسیاں دے نال تے اپݨے مطالبے رکھیسو تے علاقے دے مسئلے رکھیسو، یا او اس ویڈیو دے ذریعے تے اس پیغام دے ذریعے او تہاݙے نال مطالبے رکھ اتھاں آسن، تہاݙے مذاکرات کریسن؟ تے اڳلا سوال اے کہ کیا تساں سمیع خان یا عزیز اللہ نال یا اینی ون ٻنہاں نال جیویں تساں ڈسکشن کریسو، کیا پی ٹی I دے نال وی ڈسکشن تہاݙی ہوسی؟ سر ݙیکھو، تہاکوں ملک دے حالات دے پتہ لڳدا پیا ہے کہ اللہ کرے کہ اچھے فیصلے آون، اللہ کرے کہ اچھے لیڈر آون۔ اساں تاں اے چیز چاہنے ہیں کہ علاقے دی بھلائی، علاقے دے کم، علاقے دی محنت جیڑھی تھئی پئی ہے، او کم جیڑھے ہن، او موقع تے تھیندے پئن، او تھیوݨے چاہیدے ہن۔ اساں اس وقت پی ٹی I ہے یا کوئی جماعت ہے، اساں کہیں کوں نامینیٹ نہیں کریندے پئے۔ اساں اس وقت اپݨی صرف اور صرف اے غریباں گروپ اس وجہ کوں بݨیندے پئے ہیں کہ اساں بنیاد رکھی ہے کہ اساں اس بنیاد دے اتے اپݨے کم کرݨے ہن، نہ اساں کہیں سیاسی کول ونڄݨا ہے۔ سیاسی ساݙے کول آسن اور میرے سارے دوست ٻہسن، میری ساری کمیٹی ٻہسی، میرا سارا گروپ ٻہسی غریباں، بھئی ہاں بھئی ملک صاحب اے فیصلہ کرو۔ وت ہی اساں دوستاں کول رائے گھنسوں۔ ہر قسم the pressure چائی کھڑے ہیں۔ احمد دا چائی کھڑے ہیں، سمی دا چائی کھڑوتے ہیں، عزیز اللہ دا چائی کھڑے ہیں۔ عزیز اللہ نال ساݙی صرف اور صرف ہک لگن ہے کہ عزیز اللہ اس وقت او پودا ہے کہ اساں ایکوں تھوڑی جئی ہوا ݙے ݙیوں تے اے چل سڳدا ہے۔ اے وی دوستاں دی رائے نال، اے نہیں کہ میݙی ہک رائے دے نال، نہ، میں دوستاں دی رائے نال چلساں انشاءاللہ۔ میں جیڑھا کم وی کریساں اپݨے دوستاں دا مشورہ، پوری ہی کسے دا پورا جتنا اساں گروپ بیٹھے ہیں، ہک بندہ نہیں، اے سارا گروپ، اگر اساں ہک ٻئے تے اعتماد کریسوں تو سارا گروپ ہوسوں۔ چار بندے یا پنج بندیاں دا فیصلہ نہ ہوسی۔ اساں باقاعدہ انہاں دا ہک رجسٹر لکھسوں بھئی اے فیصلہ، اے کم کروں یا نہ کروں۔ رائے ݙیسوں ہک ٻئے دا، مخالف دا یا اس دا نہیں۔ اساں مخالف شخالف نہیں، اس گروپ کوں کامیاب کرݨا ہے، اپݨے کم کرݨے ہیں، اپݨی بنیاد کوں سدھا کرݨا ہے۔ ڈاکٹر صاحب، ساݙی صرف اور صرف ایہا چیز تے اساں کوشش کریندے پئے ہیں کہ اساں اس گروپ کوں کامیاب کر ونڄوں۔ ساݙا سیاسی ہے، ݙیری ہے، سیاست نہ ہووے، اے گروپ اگر میݙے نال کھڑا تھی ونڄے، میں اے سی، ڈی سی، کمشنر سارے انہاں کول ایویں کم کرا سڳدا جو شکر الحمدللہ میݙی اپݨی اتنی پاور ہی ہے، اتنا میݙا شکر الحمدللہ اپݨا نام ہی ہے، تعلق ہی ہے، دوست ہی میݙے بیٹھے ہن، میکوں سیاست دی ضرورت ہی نہ پوسی۔ ماشاءاللہ میݙے اتنے اچھے اچھے دوست بیٹھے ہن کہ یقین کرو کہ سیاسیاں دی اتنی نوکریاں نہیں لڳیاں جتنے میں لوا چکا۔ میں انہاں دے مشکور ہاں، میں انہاں بنداں کوں شو نہ کریندا۔ اللہ تعالیٰ انہاں کوں پشاور وچ بیٹھن، اسلام آباد وچ بیٹھن، جتھے ہی بیٹھن، لیکن ساکوں انہاں دی شکر الحمدللہ نہ سیاسیاں دی ضرورت پئے ڳئی ہے نہ کہیں دی۔ ٹھیک ہے، اے ہک ساݙے واسطے ہک عمل ہے کہ الیکشن ہے، الیکشن ووٹ ݙیوݨ، اساں ووٹ دا حق ہوندا ہے، اساں اس بندے کوں ووٹ ݙیوں جیڑھا ووٹ دا حق سمجھے۔ ہر بندے کوں پتہ ہے کہ جیکوں ووٹ ݙتا سے، اوں حق ادا کیتا ہے۔ لیکن ہݨ اساں او بندہ چݨوں کہ جیڑھا ووٹ دا حق ادا کرے، ساݙے لوکاں غریباں دے وچ حق ادا کرے۔ ساکوں ایویں نہ ہووے جو ولا گݙی دے وچ ایویں رونڈ کے نہ لڳا ونڄے۔ ڈاکٹر صاحب، میݙی اے رائے ہے، میں سارے سیاسیاں کوں ایہو ݙیندا پیاں میسج کہ غریب گروپ دا صرف ایہو پیغام ہے کہ غریب بݨ کے رہسو تاں آسو۔